चालू कर लेंगे, मोबाइल चालू कर लेंगे। मोबाइल पीछे बातें नहीं चालू कर लिए, पता नहीं चालू करेंगे, रिकॉर्डिंग कर लिए, चालू कर लिए। अरे साहब
بسم الله الرحمن الرحيم. يا رب ما شاء الله. قل هو الله أحد الله الصمد ما شاء الله لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر. يا رب يا رب لك الحمد. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله ما شاء الله ما شاء الله سبحان الله سبحان الله ما شاء الله. تفضل تفضل ما شاء الله. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. سبحان الله سبحان الله. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر. صدق الله العظيم. سبحان الله سبحان الله سبحان الله ما شاء الله ما شاء الله. Baik, hari ini bahasa. Iya, bahasa satu.